ئادەتلىرىدىن ئوزۇپ ئېيتىپ كېتىپ قالدى. رەھمەت، تويلار مۇبارەك بولسۇن. مانا بۈگۈن دىلشات بىلەن ئائىدانىڭ تويىدا ئۆزىمىزنىڭكى يەنە بىر چىرايلىق گۈزەل قىزىمىز. خۇدايىم بۇيرۇسا، 8-ئۆكتەبىر كۈنى بارلىق قېرىنداشلارنى دۋارېس رېسپۇبلىكىدىكى چوڭ زالىمىزدا بارلىق مېھمانلار بىلەن ئۆزىنىڭ ھەدىيەسىنى بۆلۈشىمەن، ناخشىلىرىنى بۆلۈشىمەن دەۋاتىدىغان سانىيە ئىسمائىل قىزىمىزنىڭ كونسېرتىغا بارلىق قېرىنداشلار، ھەممىڭلارنى تەكلىپ قىلىمىز. بىلەتلىرىمىز بىراز كېلىپ قالغان بولۇشى مۇمكىن، بىراق قالمىغان بولۇشى مۇمكىن. داھۇنى بۈگۈنكى ئىنتېرنېتتىكى خەۋەرلەر بىلەن قىزىمىزنىڭكى بېلەتلىرى تارقىتىپ چۈشكەنتى. شۇنىڭ ئۈچۈن سانىيەگە ئۇتۇق تىلەيمىز. ئائىلە بىلەن دىلشاتنىڭ نامىدىن بۇ قىزغا رەھمىتىمىزنى بىلدۈرۈپ قويايلى. ھۆرمەتلىك ئەزىز مېھمانلار، مەن كېيىنكى سۆز نۆۋىتىنى بۈگۈن ئائىدە قىزنى يېڭى گۇليانكىلار، Привет, Кайдла. ۋىدېئولار كۆرگەن ۋاقىتتا مەن شۇنداق دېدىم، مەيلى ئاشۇنداق دېگۈز يىگىتلەر. ئاشۇنداق يولدا ئىنشاللا بىر مېڭىپ باققان بولسا بۇ، ھە؟ ئاشۇنداق يولدا گۇليانكىلار بىر مېڭىپ باققان بولسا، ئالىملىرىمىزنى بىر پۇراپ باققان بولسا، دېھقاننى بىر كۆرۈپ باققان بولسا، تېخىمۇ ياخشى بولاتتى. ئامال قانچە خۇدايىم بۇيرۇسا، ئائىدە ئۇيغۇرنىڭ ئۆرپ-ئادىتى بىلەن بۆشۈك تويىنى يېزىدا ئۆتكۈزۈش شەرت دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن يالغان دېمەس، ئاللا قالسا دېھقاندا ئۆتكۈزۈشكە نەسىپ قىلسۇن. مەن ھازىرقى نۆۋەتنى سىز بىلەن بىللە ئوقۇغان، سىز بىلەن بىر يۇرتتا تەم تۇغان، بىر ئېرىقنىڭ سۈيىنى ئىچىپ چوڭ بولغان ئاشۇ يۇرتداشلىرىمنى، تاش ياتقان يېرىدە مەڭگۈ ياتىدۇ، سۇ ئاققان يېرىدە يەنە ئاقىدۇ. ئاتىلار ئايرىلغان ماكان جايلارنى نەۋرە-چەۋرىلەر جەزمەن تاپىدۇ دەپ. سىز يىراق كەتسىڭىزمۇ، بىراق تاش، كۆڭۈل، يەنە شۇنداقلا سۇ بەرىبىر شۇ دېھقاندا قېلىپ قالدى. مەن ھازىرقى نۆۋەتنى ئاشۇ يۇرتتىن، ئاشۇ يۇرتتىن كېلىۋاتقان مۇفتىلام ئاكام، گۈلنىسام ھەدەم، گۈلۋىرە ھەدىمىز باھادۇر، ئاكىمىز رانو، يەنە باشقا قېرىنداشلار بىلەن سىنىپداشلىرىمىزنى بىر مەيدان ئوتتۇرىغا تەكلىپ قىلسام. سىنىپداشلار، دوستلار، ئۆزىڭىز باشلىغان يۇرتىمىزدىكى قېرىنداشلارنى، ساۋاقداشلارنى.